Eywa, bismillahi, Ceerno Abdourahim Dem, muqaddimatul kitaabi. Bada'tu bi bismillahi la ghayruhu ma'ah, bi hikmatihi abdal wujuda wa abda'ah. Wa sannaytu sallallahu rabbi ala nabi wa alin wa ashabin wa man amanu ma'ah. Lahul hamdu kullul hamdi allama Adama wa abna'ahu ilmal bayani wa awsa'ah. Wa ba'du fa khuz minni qawaida sahlatan li dabti lisanin fi fasahatihi sa'a. Khadamtu biha ahli wa sha'bi wa ummati wa ahdaytuha Hashim li yahmila qubba'a. Wa man kana la yadri al-fulaniyata allati tabawwa'a amjadun biha al-majda arfa'a. Fadhalika ma'zurun fada'hu li jahlihi yuwari diya ash-shamsi bi-taqatin ma'a. Wa man adraka at-tahqiqa fima dhakartuhu ala qurrati al-absari asbala admu'a. Wa lamma wafaytu an-nazma haqqan wasamtuhu bi tajin nafisin lil fulaniyyi qubba'a. Wa as'alu rabbi an yamunna bi sharhihi fayud'a bi tawusil lughatil musabba'a. Ɗum ɗon fof aɗa anndi ko firata. La yunqalu tamru ila hajar. الباب الأول في الأحرف التكرورية 27، حروف التكاريرة التي يلفظونها حوت من كمال اللفظ والنطق أروعة، وجملتها 20 يتلو ثلاثة هي الأصل فافهم ذاك وادن لتسمعه. وأما إذا حاولت سبك نضارها فسبع وسبع ثم تسع وأربعة، فسبعتها الأولى توائم خففت تليها ثقال في التوالد مشفعة، فتسعة أفزاز تليهن أربع روادف معها النون غن لتبدعه. وقد خصهم ربي من الناس كلهم ببعض التي تأتيك في الشرح مودعة. وتحريكها عند التحقق سبعة، فلله عد ما أدق وأمتعه. الباب الثاني في الضمائر الشخصية السبعة وإسناد الأسماء والأفعال والمضافات إليها. وقل سبعة عد الضمائر عندهم وتختص بالإنسان لا غيره معه. Eywa, ɗo pulaar o fuɗɗoto. وألفاظها miino wa ano wa kanko ma, minen ma enen, والضم kamɓel musabbi'a. وإسنادها للاسم والفعل محكم بشكل دقيق ما أرق وأمتع. فإن أسندت للاسم ضيف لها komi, wa ka ko, komin, ken, kon, wa sabbi ko ɓe ma'a. وإن أسندت للفعل كانت بلفظ mi, wa a o, wa min kaftima, en on, wa ɓes ma'a. وتجلب ميم ساكن لإضافة تلي الفتح في أخرى الذي ضفتها معه. وقل maɗa أو makko في الإفراد ما بقى إلى الأخرى كما كانت من الشكل فاسمعه. ومن أو أمن في الجمع أو من لما لكم ومأب التي في الضبط تأتي متسعة. الباب الثالث في الأفعال الثلاثة وأزمانها الأربعة وتصاريفها مع الضمائر. الفعل الماضي. وأوزان أفعال التكارير سبعة هي الأصل والأزمان فيهن أربعة. فما كان للماضي القريب معلق يدل على الفعل اللصيق الذي معه. وما كان للماضي البعيد مفصل لديهم بضبط فادن مني لتسمعه. Mi haali, a haali, قل o haali, فإن جمع نسقل بنفس الشكل تأتيك مجمعة. ففي الجمع en kaali تليها minen onon, ɓe kaali كما قالوا فتمت مسبعة. Wa kaalmi, wa kaalɗa, summa kaalɗen, wa misluhu mumalun li a'la wal bawaqi mutabba'a. Wa mbeɗi haala, aɗa haala, falil haali qul ma, al fi'lul mudari'. Wa mbeɗi haala, aɗa haala, falil haali ma omo, amin kaala, aɓe kaala, oɗon kaala, mushfa'a. وقد بان أن الكسر للفعل لازم إذا كان في ماضيه وافتح مضارعه، وإن زاد ماضي الفعل فافتح أخيره مع الميم واضمم في مزيد المضارعة. كذا قلب ما فوق الثلاثي من ألف لياء لدى باقي الموازين الأربعة. فعل الأمر. وليس لفعل الأمر إلا ثلاثة من الشكل في وزنين فاحفظهما معا. فقل ير وإن كانوا ثلاثا فقل جري، وما زاد بالطاء الممالة أتبعه. وللأمر تسكين إذا كان واحدا، كما الضم في أخراه إن فاق الأربعة. وموصولهم on wi, وموصوله on wi, wa ɓen mbi, وما سوى، فضم لها كافا ممالا لتجمع. وموصولهم on wi, wa ɓen mbi, وما سوى، فضم لها كافا ممالا لتجمع. وموصولهم on wi, wa ɓen mbi, وما سوى، فضم لها كافا ممالا لتجمع. الباب الرابع في أدوات الإشارة 27، وهي شذرات اللآلئ في تاج القبعة اللغة التكرورية. وميزان أسماء الإشارة عندهم هو الجوهر الغالي الذي فرده معه، فما هو للإنسان ليس لغيره، ومن ذا يسوي الشمس بالأرض في الساعة، وليس طويل كالقصير لديهم، ولا السائل الجاري كجامعة الدعة، وتعدادها 25 شذرة تدك وتزري بالقلائد مجمعة، وألفاظها oo ɗo wa ɓee ɗo wa harfu ɗo, لقرب فقد لا غير فخذهما معا. Wa ngee ɗo, wa ngoo ɗo, summa nguu ɗo لآلئ. Ka nduu ɗo, wa ndii ɗo, summa ndee ɗo متبعة. Wa kaa ɗo, wa kii ɗo, summa koo ɗo ثلاثة. Ka ngol ɗo, wa ngel ɗo, summa ngal ɗo مشفعة. Wa ɗam ɗo لمجهول, wa ɗum ɗo لسائل. Alaa, mi haali aksu. Wa ɗum ɗo لمجهول, wa ɗam ɗo لسائل. Wa ɗe, ɗe لجمع في سوى الناس فاسمعا. Wa baa ɗo, wa ngaa ɗo لهجتان هما معا. وسبع لتحديد المسافة مجمعا. Ɗum ko ɗemngal Maasinankooɓe. Maasinankooɓe mbiyata ngaa ɗo, enen ko mbaa ɗo mbiyeten. الباب الخامس في ظروف الزمان والمكان الثمانية وحروف التعليل 21 التكررية، أي حروف الجر في العربية. وقل في ثمان جملة الظرف عندهم زمانا مكانا في حدود موسعة. فأربعة بالليل مثل نهارها، وحيوا بنصف في معان ممتعة. Wa nder aksu boowal summa dow les لعكسه, wa funnaange hirnaange وأختيهما اسمعا. وتلفى حروف الجر في اسم مع التي تضمن في أصل بصيغتها معا. الباب السادس في أدوات النفي السبعة. وأحرف نفي للتكارير سبعة، ألا مع ونا jogoraani في الكل فامنعا. وصيغة نفي الفعل نون أخيرة بكسر تلي ألفا ككاف في الأربعة. وفي حال الاستقبال فافتح وضيفنا ولا وضيفتا في الأولى وقل تاكو لما بعدها اسمعا. O immotaako en, o jooɗotaako en. وفي حال الاستقبال فافتح وضيفتا في الأولى وقل تاكو لما بعدها اسمعا. ويلزم من قلب الثلاثة فتحة كما الضم في وزنين عند المضارعة. الباب السابع في أدوات النهي والاستفهام والجواب والاستثناء والعطف والشرط وجوابه والإعجاب والترحاب. وللنهي woto majja وأعها مؤكد، وللفهم هل تأتي وتتلى بأربعة. وأي لإيجاب وفي السلب قل سنا، وسكن وزد واوا ولهجاتها سعة. وأي حرف عطف لاشتراك وزد كان، ولا عطف في الأفعال يا ما أريوعا. وسين لشرط ثم تن لجوابه، وإسكي لإعجاب كهيو فأبدعا. الباب الثامن في العدد وألفاظه. وغاية عد في الحساب لديهم إلى خمسة تنهى وتكرارها سعة، إلى تسع ثم الصفق باليد 10، إلى 100 ثم الألوف المتابعة. وألفاظها go'o يليه أخي ɗiɗi، tati nayi joyi jeegom wa jeeɗiɗi مسبعة. وقل jeetati jeenayi wa 10 لعشرها، وكل له معنى ظريف فأمتعا. الباب التاسع في مصادر الأفعال التكرورية المجردة والمزيدة. مصادر أفعال التكارير عدها تضيق بها السبع الطباق مجمعة. وخذ مثلا في ذاك غير مفند بطرد وعكس في الثلاثي فاسمعا. Ka harde wa horde summa hirde wa hurde ma مخمسها وامدد لتمتد في سعة. Wa hartaade hurtaade wa hirtaade مثلها، وثقل ثلاثيا تجدها مروعة. وينتج من ضرب الحروف ببعضها مع الشكل آلاف الجذور الممتعة. ولم يبق للتكرور إلا جموعها، فأسأل ربي أن يمن فأجمعا. Eywa, assalamu aleykum wa rahmatullah. A jaaraama seydi Dem, Dem, Dem.